السلام علیکم، من شمئے کستر حسام بلوچ۔ منا الطاف بلوچ۔ مرچی ما اتکگیں یک نوکیں پروگرامے ءِ دیما۔ پروگرام ءَ ما کر مرچیگیں پروگرام ءَ ما کر نامے نہ بندنیں، بلے مئے پروگرام اش انت کہ انچو شما سوشل میڈیا ءِ توکا گندگا ئے محکمہ تعلیم یا کہ محکمہ ایجوکیشن ءِ سرا ہمے جو پوسٹانی اناؤنس بوتا، اشانی بارہ ما واجہ الطاف بلوچ ءَ گوما سوالات کنیں کہ واجہ الطاف بلوچ اشانی بارہ چے گوشیت۔ واجہ الطاف بلوچ، تو مارا اے اپڈیٹ آں دات کنے کہ محکمہ تعلیم، محکمہ ایجوکیشن ءَ اشاں کہ انو پوسٹ اناؤنس کتگ، اشان توکا چے سنجیدگی است؟ بچا، من درستاں چہ پیسر اسامہ بلوچ ترا بلوچستان اپڈیٹ جوائن کنگ ءَ وش اتک کئیں۔ اور ترا مبارک باد دئیں و ہمے امید ءَ کناں کہ تئی سفر گوں بلوچستان اپڈیٹ ءَ اے پروگرام دیما روت و شریں وڑیا تو پروگرام ءَ ہوسٹ کنے۔ انشاءاللہ۔ تئی جہاں تک جست انت کہ محکمہ تعلیم ءِ سرا انو حالیہ بھرتی کہ بوتگاں، اے بھرتیانی سرا لہتے کوئسچن چست بوتانا، اعتراضات چست بوتگاں، یقیناً اے سنگینی اعتراضاتاں پہ یک ملکے، یک قومے ایجوکیشن ڈیپارٹمنٹ ءِ واسطہ کہ آ ڈیپارٹمنٹ ادے مستقبل ءِ ہما کریم جوڑ کن، مستقبل ءِ مردمانی ءَ مئے سوسائٹی ءِ، مئے میتگ ءِ، مئے ملک ءِ، مئے صوبہ ءِ فیوچر ءِ ٹیچر جوڑ کنن نا۔ نوں چونکہ ٹیچرانی بھرتی ءِ سوال ایں، گڑا اے سنگینی الزامے کہ محکمہ ءَ را یا کہ مئے ڈی آر سی ءَ را، ڈسٹرکٹ ریکروٹمنٹ کمیٹی کہ بوتا، آئی ءَ را الزامے جنگ بوتا۔ اور ایشی سلسلہ بر وقت صوبائی حکومت ءَ ہوں یک ایکشنے زرتگ ات تو صوبائی حکومت ءَ یک انکوائری کمیٹی داشت تو یہ انکوائری کمیٹی ات نشت تو بازیں کینڈیڈیٹانی ڈیٹا جمع کتاں تو البتہ آفیشلی تنینگا میڈیا کسا بریف نہ کتا کہ چے اندازہ کرپشن بوتا، چے اندازہ جعلسازی بوتا، بلے ہما کمیٹی کہ دارگ بوتا، اینٹی کرپشن ءِ سربراہ ءِ سروکی ءَ، آ کمیٹی ءِ رزلٹ ہمے اتک کہ صوبائی حکومت ءِ ترجمان ءَ اعلان کتگ کہ ما D R C, district recruitment committee کیچ ءَ را ٹوٹل معطل کتا۔ بلے پدا ہوں آئی برعکس ءَ معطل صرف سے افسر بو، جہلی سطح ءَ دگہ دو نہ بوت تنینگا۔ بلے البتہ یک سنگینی الزامے کہ محکمہ ایجوکیشن و ہیلتھ اے دو انچیں ڈیپارٹمنٹ ہیں کہ یک ڈسٹرکٹ ءِ، یک علاقہ ءِ ہما مضبوطیں بیک بون تو گوشے، مضبوطیں ڈیپارٹمنٹ بایدیں بہ بنت کہ ادا کمپرومائز مہ بی کہ ادا یک نااہلیں مردمے ٹیچنگ فیلڈ ءَ بیئیتیں، سفارش سرا بیئیتیں یا ٹیمپرنگ و دگہ سندی سرا بیئیتیں۔ اور اے بایدیں کہ اے وڑیں عمل شفافیت ءَ گوں بہ بنت، دیما برواں۔ او تو گوشتگ کہ کمیٹی بنائینگ بوتا، کمیٹی توکا شاں سجنانا فارغ کنگ بوتگاں، ہرچی کہ کمیٹی توکا مردم ہوار بوتگاں۔ او باقی ایشن کہ تئی خیالا، دومی سوال نیمگا، تئی خیالا اے دیمتر آؤکیں حالاتانی تا اے وڑیں واقعہ بوت کن یا نہ کن؟ آیا کہ اولی رندی بلوچستان توکا کہ مکران تا اولی رندی بوگا یا این ساری رند بھی انچو بوتا؟ تئی خیالا دیما بھی انچو بیتیں یا نہ؟ بچا، اے چیز حرف آخر نہ، گوشگ نہ بی کہ چو بیت یا چو نہ بی، بلے اے وڑیں واقعات پیسر باز بوتا۔ ما اگاں وتی ٹوٹلیں صوبہ ءَ بچاراں، مئے صوبہ ءِ توکا اے وڑیں ویل، اے وڑیں واقعات پیسرا بوتا، پیسرا کمیشن دارگ بوتا، پیسرا انکوائری ہوں بوتا۔ بازیں وہداں مردم سیاسی مسلط ءِ آماچ بوتگ انت تو ہما کرپشنانا دیما آرگ نہ بوتا، کسرا سزا دیگ نہ بوتا۔ اور اے اولی رند انت کہ مطلب ایجوکیشن ڈیپارٹمنٹ ءِ توکا مرچیگیں جاورانی توکا اے وڑیں اقدامے صوبائی حکومت ءَ چست کتا۔ یقیناً اگاں ایشی ءِ سرا صوبائی حکومت بائسڈ نہ انت و آئی ءَ را وتارا درپردہ دگہ مقصد نے و بلائیں اہمی شریں پیشرفتے بوتا۔ اور بایدیں سجی چیز پبلک ءِ دیما بہ باں۔ اور البتہ تو شے دیما امید دیما بچا، اے ملک ءَ گوشگ نہ بی۔ فیوچر زانگ نہ بی۔ فیوچر زانگ نہ بی۔ جی۔ فیوچر ءَ تو گوشت نہ کنے، تو اگہ بگوشے نہ بی بگندے ہمے بلکہ باز بی۔ بلکہ ہمے کہ نوک پدا ایڈورٹائز بوتگاں، بلکہ ہمے دا پدا بو، ما گوشت نہ کنے نا، ہاں۔ بلکہ چدو مستریں پیمانہ یا بو، ہاں۔ بلکہ وہ بالکل 0% نہ بو، ہاں۔ کرپشن۔ تو ہاں۔ مئے دعا ایں کہ میرٹ بہ با، کرپشن مہ بی دیما۔ نوں مئے نیمگا تو ہمے کہ میرٹ ءِ گپ جت، مئے نیمگا مستریں چیز اش انت کہ اے گوشن کہ میرٹ بیتیں۔ تئی خیالا اے میرٹ نہ بوتا، میرٹ ءِ زوال کنگ ءِ مستریں سبب چی بوت کنت؟ بچا میرٹ ءِ زوال کنگ ءِ مستریں سبب گیشتر سیاسی باں۔ پولیٹیکل انوالومنٹ جاگے کہ بی۔ انوں بچا ڈسٹرکٹ کیچ ءِ توکا یک عجیبی سچویشن ہے نا۔ یک نیمگی پیپلز پارٹی ہیں، یک نیمگی نون لیگ ہیں، یک نیمگی نیشنل پارٹی ہیں، یک نیمگی جمعیت ہیں، یک نیمگی دیگہ پارٹی ہستے۔ سک باز پارٹی۔ نوں باز پارٹیاں، ہر یک پارٹی گوشی کہ ما وتی ورکر ءَ را، وتی ووٹر ءَ را فیسیلیٹیٹ بکنیں کہ باند روچ الیکشنی بیتیں، باند روچ نعرہ بازی و کاری بیتیں، منا سپورٹ بکن۔ نوں ہر یکے پہ وتا کشیتے، درمیانا میرٹ ظاہریں گار بی۔ اگاں 100 فیصد پارٹی بننداں، وت ما وتا یک سیاسی کل مردنی عمرانی معاہدہ بکنن کہ بھئی ما ایجوکیشن و ہیلتھ توکا ما ہچ وڑیں 1 پرسنٹ سفارش نہ کناں، 1 پرسنٹ وتی ووٹر و ورکر ءَ نہ دیاں۔ و ما 100 فیصد میرٹ کناں، گڑا باز زبردستیں خوشائندیں گپے بیتے۔ ہاں۔ تئی خیالا تو ہمے ہیلتھ ءِ بارہ گپ جت کہ ہیلتھ ءَ بھی میرٹ کناں۔ تئی خیالا انوں کہ ایجوکیشن محکمہ ءِ سر چلگا، تھنا انوں میرٹ ہمے ایجوکیشن سر، باقی دگہ ادارہ ہستاں، آنی توکا اے وڑی چیز بوت نہ کنت، میرٹ یا کہ سفارش بوت کن یا نہ کنت؟ بالکل دوئیں پاسبلٹیز ہستاں۔ مئے سوسائٹی ماحول تر ہمے گوشت کہ ہمے وڑا ڈیزائن ہے، پولیٹیکلی ہمے وڑا ڈیزائن ہے، پولیوٹ ہے کہ امکانات ہستاں کہ چیز ہمے وڑا برواں۔ بلے ما بہتری لوٹاں، ہر ٹائم پہ مردم بہتری خواہشہ بداری، بہتری امیدہ بداری، اور ایجوکیشن، ہیلتھ، انچی ڈپارٹمنٹاں ایشانی سر کمپرومائز کنگ باید مہ بی۔ بلے بوگائیں، اے نہ کہ نہ بوگائیں، ہر پارٹی وتی منمانی کنگے جہدا کنگائیں۔ انوں ما یک سوشل میڈیا توکا بیان، یک اشتہارے دیستگا، انوں کہ نوک ایجوکیٹڈ مردماں آ پیداکاں، آ بھی ہم گوشن کہ ما ایجوکیشن ءِ فارم جمع کنیں، فل کنیں۔ تئی خیالا اے نوجوان کہ ہستن، اے گوشن کہ ما ایجوکیشن مارا پوسٹ برسی، اشان اگا اشان پوسٹ کہ نہ رسی، اشان سر چی اثر کپیت کن؟ بچا نوجوانانی سرا بے روزگاری و یک بلائیں، چوناہا نیگیٹو چی اثر دور دنا ورنانی سرا۔ کہ اے مہنگائی ءِ دورا ورنا ءِ وانی تیار بی، وتی یک فیلڈ یا وتی ہما پروفیشنل فیلڈ ءَ کہ وانی، پدا آرا ہچ نہ رسی، گڑا مایوسی بی۔ بلے البتہ انوں یک جیڑہ ءِ دگہ سر چست کنگا ایں۔ آ جیڑہ ایشیں کہ انوں اگا اے میرٹ لسٹ کہ جعلی قرار دیگ بوتا، ایشی ءَ را ختم کنگ بوتا، نوں پدا دوبارہ کہ ایڈورٹائز بوگا ہاں، نونی مسئلہ ایشیں کہ نوں پدا فریشیں گریجویٹس کاہنتے، فریشیں مردم کاہنتے کہ آ بگندے ہمینچو نمبراں گوں اتکگاں کہ گوستگیں میرٹ ءَ چہ بوزاں۔ آ مردماں کہ اے پوسٹ کہ اشتہار بوتگاں، آ وہدا کہ مردماں کاغذ جمع کتا، اے نوکیں فریشیں مردم کہ کاہنتے بوت کن ایشانی مارکس زیادہ بباں۔ اور آہانی میرٹ ءِ سرا پدا اے یک بلائیں، صوبہ حکومت ءَ را یک بلائیں جنجالے دیما کپیت تو ممکن انت کہ اے مسئلہ پدا ایجیٹیشن ءِ نیمگا برو، احتجاج ءِ نیمگا برو، تو اے پوسٹانی سرا اثر انداز ہوں بہ بیت، اے امکانات ہوں ہستاں۔ میرٹ ءِ سرا ہمے کہ مردم آرگ بوتگاں، اے تئی خیالا اصلا میرٹ ءِ سرا آورتگاں یا اناں؟ ہمے کہ لسٹ کہ کینسل بوتا، ہمیشانی ہبر ءَ۔ ایشانی بچا انچو کہ کمیٹی کہ اتکگا نا، اینٹی کرپشن ءِ ادارہ ءِ سربراہی ءَ، اے کمیٹی ءِ گوشگ ہمیش انت کہ آودا کرپشن بوتا، ٹیمپرنگ بوتا، گو میرٹ جعلی جوڑ کتا۔ ہمے وجہ ءَ تو کمیٹی ءَ را ایشاں معطل کتا، کمیٹی ءِ تہ ءَ افسران معطل کتا۔ آہانی گوشگ ہمیش انت، بلے تنینگتا اے وڑیں ثبوتاں پبلک کسی ءَ نہ کتا۔ تئی خیالا اے ہمے کہ چاگردی اے نوجوان کہ اشانی توکا زیادہ مردم نوجوان اے ڈی آر سی ءِ چا فیصلہ چی مطمئن ایں یا اناں؟ کجام فیصلہ؟ ڈی آر سی ءِ کہ ہمے مردم کہ سجیں معطل کتگ انت، سی ایم بلوچستان کہ معطل کتگ انت، واقعی اے نوجوان ایشان چی، ایشانی فیصلہ چی مطمئن کہ واقعی اے معطل بوتینا یا اناں؟ بچا ہما مردم کہ گوشاں میرٹ نہ بوتا، اور ٹیمپرنگ بوتا، ناجائز بوتگ و مردمانا میرٹ توکا آرگ بوتا، آ مردم ظاہر ہے خوش باں، وش باں نا۔ ہاں۔ آہانی واسطہ اے و شریں اپرچونٹی کہ مارا پدا اپلائی کنگا موقع رسی۔ ہاں۔ بلے ہما مردم کہ اے ہمے میرٹ کہ اشرا جعلی گوشگا، ہاں، ہاں۔ آ مردم ظاہر ہے کوکار جاک کناں۔ آہانی اسٹیٹمنٹ منی دیما گوستگ کہ ما عدالت ءَ رواں، ما آرڈر یبری بوتگاں۔ ہاں۔ اور ما ایشی توکا رکاوٹ جوڑ باں، مئے حق بوتا۔ اور عدالت ءَ کہ برواں، پدا ہوں لہتی چیز کلیئر بیتے ہیں۔ عدالت ظاہر ہے ڈاکومنٹس آن ویریفیکیشن کن چاری، ہما الزامات کہ ایسرا تئی خیالا ادے عدالت توکا اشانا انصاف رست کنت یا نہ؟ یقیناً اے انچیں مسئلہ ای کہ باید انصاف برسی عدالت ءَ چی۔ و بعضی مردم شتگاں، اے وڑیں جابانی مسئلہ، بعضی مردم عدالت ءَ شتگاں، عدالت ءَ حقائقاں چارتا، پروفاں چارتا، آنا انصاف داتا۔ گو کہ مجموعی صورت ءَ مئے سوسائٹی ءِ توکا انصاف رسگ ءِ امید کم ترتا، بلے اے چوشیں جیڑہ ای نہ، سیاسی جیڑہ ای نہ، یک ملازمی ءِ جاب ءِ مسئلہ ایں، یک حقداری ءِ حق ءِ مسئلہ ایں۔ اے چو باید مردم مایوس مہ بی کہ مارا عدالت ءَ چہ نہ رسی۔ انو امریکہ ءِ تہا یا دگہ ملک ءِ تہا ٹیکنالوجی سک باز برزا شتا، بلے مئے کرا ادا ٹیکنالوجی سک کم انت۔ تئی خیالا اے میرٹ ءِ حوالہ چہ ایشاں بایدیں ٹیکنالوجی یوز بکتیں یا نہ؟ ہاں، اے باز اہمیں سوالے کہ میرٹ ءِ واسطہ ٹیکنالوجیز آنا استعمال بکن، دگہ ٹیسٹنگ سروسز آنا ہائر بکن، انچیں اپڈیٹڈ ٹیسٹنگ سروس بباں کہ آئی ءِ توکا اگہ یک کینڈیڈیٹ ءِ شناختی کارڈ نمبر مان کو، آئی ءِ میٹرک کارڈ نمبر مان کو، گڑا باید ہمیشی کہ آ کنیکٹ بوتیں گوں بلوچستان بورڈ ءَ، کنیکٹ بوتیں گوں یونیورسٹیزاں، آ ڈیٹیکٹ بکن کہ اے مردم کہ فارم اے پوسٹ واسطہ اتکگاں، اے جعلی ہی یا کہ اصلی ہی، اے نام، اے نمبر کہ اے مارکس آئی ءَ گپتگاں، اے باز اہمیں چیزے کہ سسٹم ءَ را حکومت اپڈیٹ بکن و اپڈیٹ کنگ ءِ توکا اے جنجال، ویریفیکیشن آنی جنجال، اے کم از کم حل باں اور ہما پیوریں مردم کہ واقعی آہانی ڈگری اصلی آں اور آں ٹیمپرنگ نہ کتا، آ ظاہر بنت، آ گیشتر گرگ بنت، ڈیٹیکٹ باں، ہما کہ دو نمبری کتا، آ گرگ بنت و آ پشت دور دیگ باں۔ تئی خیالا اے سجیں چیز کہ اے اوور آل بوتگاں، اشانی تہا میڈیا ءِ چے رول بوتگ؟ بچا، میڈیا اگہ تو بگوشے ریگولر میڈیا، تو بگوشے ریگولر میڈیا ءِ بلائیں رولے نہ بوتا۔ البتہ سوشل میڈیا یک رولے پلے کتا۔ اور اے حد تک کہ اگاں مئے جست اے بہ بی کہ میڈیا ءِ رول چی بیتے، ہما کینڈیڈیٹانا، حقدارانا حق ءِ دیگ ءَ نا، گڑا ما گوشاں ایشانی رول سک اہم بیتے۔ اے واسطہ اہم بیتیں کہ اگاں میڈیا صحیح معنی رپورٹنگ بکن، میڈیا کسے ءَ را ٹارگٹ مکن، کسے ءَ نشانگ مکن، کسے ءِ خلاف ءَ وتی ذاتی مقصد و ذاتی غرضانی حوالہ چی مکن اور شریں وڑیا رپورٹنگ بکن، میڈیا ءِ بلائیں رول ہی بوتا و سوشل میڈیا ءَ اے بلائیں پریشر ڈیولپ کتا، بلڈ کتا۔ سوشل میڈیا ءِ پریشر ءِ سبب ءَ مرچی اتکا ہما کہ محکمہ ءِ توکا یا کمیٹی ءِ توکا ہما چیز کہ خراب بوتگاں، سوشل میڈیا ءِ پریشر ءِ بدولت ءَ آ چیزانا حکومت ءَ گرودار کتا۔ و ما امید کناں کہ دیمتر ءَ کہ اے چیز دیما روان باں، ڈیولپ بوان باں، سوشل میڈیا وتی پازیٹیو رول ءَ شریں وڑے ادا کن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ دل مئے امید ہمیش انت کہ میڈیا، سوشل میڈیا بھی، چاہے میڈیا بھی، ایشی رول زیادہ بہ بنت ادا مئے سوسائٹی توکا۔ و مئے مرچیگیں پروگرام ہمے محکمہ ایجوکیشن سرا واجہ الطاف بلوچ ءِ ما لک لک منتواریں کہ مارا وتی پروگرام، مئے پروگرام ءِ تہا آتک و مارا ٹائم دات، وہد دات۔ و ما شما انشاءاللہ تعالی ملیں نیکسٹ ویڈیو کہ نیکسٹ پوڈکاسٹ ءَ یا پھر گپ و تران ءِ تہا ما شما انو مارا و الطاف بلوچ ءَ بدی اجازت۔ ملان ما شما گڑا جلدی نیکسٹ ویڈیو تو۔ مہربانی۔ Thank you.